بسم الله الرحمن الرحيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد. درس اليوم وهو أنواع الأنابيب البلاستيكية أو les différents types du sonde. les différents types de sonde، وهذا الدرس نقدمه بطلب من الطلبة. les différents types de sondes، عندنا les sondes endotrachiales، عندنا les sondes nasogastriques، عندنا les sondes vésicales، عندنا les sondes d'oxygène، عندنا les sondes d'aspiration. رايحين درك نبدو، on va commencer le son d'aujourd'hui avec sonde endotrachiale، يعني انبوب بلاستيكي يدخل عن طريق الأنف أو عن طريق الفم، وجينيرالمون يعدلوا الانستيزيست المخدر، الطبيب المخدر لإجراء عملية مثلا داخل عنبر الجراحة لكي المريض يتنفس بار تنفس اصطناعي ميكانيكي. Comme définition, la sonde endotrachiale, c'est une sonde destinée à être insérée par la bouche، يعني نقدروا ندخلوها على الفم ou le nez أو الأنف dans la trachée في القصبة الهوائية pour assurer le maintien de la perméabilité des voies aériennes et permettant la ventilation mécanique. يعني عن طريق la sonde endotrachiale نركبوها في l'appareil de ventilation mécanique، وهو لكي المريض يكون تحت التنفس الاصطناعي الميكانيكي، يعني يتنفس عن طريق l'appareil de ventilation mécanique. هذه جينيرالمون نلقيو المريض كي يجي يعمل عملية جراحية، باش يعمل عملية جراحية سوز انستيزي جينيرال، يعني تحت المخدر العام، أو المرضى اللي فاقدين الوعي اللي انكونسيون، نلقوهم جينيرالمون دون لي سوان انتونسيف، لي سال دو سوان انتونسيف ولا في سال دو ريانيماسيون، دي مالاد جينيرالمون غراف كي بي با ريسبيري، يعني الطبيب يطلب لا سوند اندوتراكيال هذه ويعدلوا المريض هذا تحت لا فونتيلاسيون ميكانيك، تحت التنفس الاصطناعي الميكانيكي. كذلك عندنا لا سوند فيزيكال. لا سوند فيزيكال وهي الانبوب نتاع البول، généralement نعدو كي يكون quand l'urine produite par un rein ne peut plus s'écouler. Quand l'urine produite par un rein ne peut plus s'écouler dans l'urétère. Canal qui va du rein à la vessie. L'urétère c'est un canal يهبط من le rein à la vessie. À cause de calcul، يعني تكون كاينه حجره صغيره في اليوريتير هذا تبلوكي ما تخليش البول يهبط من لي ران لا فيسي. qui bloque par exemple le chirurgien peut placer une double voie qui va permettre à l'urine de s'écouler. لهنا الشيرجيان كيما كوليك نيفريتيك الحالات تلقي المريض يسفري، ولا كاين بارفوا لي فيو اللي عندهم لا زاديروم دو بروستات يعدلوا لهم لا سوند فيزيكال، سادير تلقي عنده اللي انكابابل مالاد بور اوريني، ولا المرضى اللي اليتي ما يقدرش يروح للطواليت يبقى ماشي جاي، يعدلوا الشيرجيان اون سوند فيزيكال. اوسي ثاني لي مالاد انكونسيون، لي مالاد باش يعملوا عمليه جراحيه كبيره ولا كذا، يعدوا لهم لا سوند فيزيكال، وهو انبوب بلاستيكي بيان سور افيك لا تكنيك لا فيش تكنيك نتاعو. لا سوند نازوغاستريك. لا سوند نازوغاستريك وهو سان بتي تويو qui permet d'administrer directement des nutriments dans l'estomac. يعني نقدروا عن طريق الانبوب هذا يدخل عن طريق الانف ويهبط عن طريق اللوزوفاج، الانف يهبط اللوزوفاج ومن بعد يهبط للمعده. نقدروا عن طريق الانبوب هذاك لا سوند هذه نقدروا نعدلوا فيه نيوتريسيون، يعني نقدروا نعدلوا له ليغوم ولا حاجه بيان سور افيك بريسكريبسيون ميديكال. نيوتريمون دو ليستوما en passant par une narine وهما le nez, et en descendant par l'œsophage. La sonde permet aussi d'aspirer les
contenu de l'estomac. اوقات في les intoxications médicamenteuses نقدروا نسبيرو لو كونتوني دو ليستوما. ممكن المريض يكون شرب دواء ولا كذا، الطبيب يقول لنا عندو لا سوند ونجبدوا له لو كونتوني دو ليستوما. La passe de la sonde est désagréable, mais ce n'est pas douloureux. صح المريض كي يجيو نعدوا لا سوند جينيرالمون يصير جيني يعني يتقلق شويه، بصح ما توجعش لا سوند، جامي كانت تعني تؤلم المريض. Lorsque la sonde est en place, on ne le sent pas يعني ما نحسوش بها، et elle n'empêche ni de respirer ni de respirer. ni d'avaler. C'est-à-dire كي نعملوا لا سوند نازوغاستريك المريض يتنفس عادي طبيعي جدا ويقدر يبلع، هذا نورمال يعني يبلع هذيك نتاعو ولا كذا نورمال عادي. لا سوند نازوغاستريك راني عدلتها درس من دروس اللي تلقوها في اليوتيوب الماضيه، لي فيديو نتاعي كي ترجعوا اون اريير تلقوها. Là, la sonde d'aspiration. La sonde d'aspiration est un geste invasif. C'est un geste invasif, la sonde d'aspiration, qui consiste à introduire une sonde dans la partie supérieure de la trachée d'un patient, qu'il soit ou non intubé. Soit intubé ou مش intubé. عنده la sonde endotracheale ولا ما عنده sonde endotracheale. Généralement المريض يكون encombré ولا c'est-à-dire عنده سيروزيتي في la bouche تاعو généralement في الترشي نتاعو. Donc on va l'aspirer ou la trachéotomiser يعني المريض عنده la trachéotomie c'est-à-dire حال ليه ان اوريفيس في الكو، حل ليه اوريفيس على الكو يتنفس من هنا، عنده كانيول هنا يتنفس منها. كانيول هذه دو طون طون نظفوها وساعه ساعه نسبيروها لا كانيول باسكو تعد لينا اون سيكريسيون، تعد لينا اون سيروزيتي والمريض ما يقدرش يتنفس مليح. دونك نسبيروها بلا سولد هذه داسبيراسيون. لا تراكيوتومي وهي لوفرتور هذه لوريفيس في الكو بور فاسيلي في التراشي في طريق الكو لهنا بور فاسيليتي لا ريسبيراسيون مالاد بور كو لو مالاد ريسبير. لا سوند reliée à une source de vide permet d'aspirer les sécrétions du patient afin de maintenir la liberté de ses voies aériennes supérieures, c'est-à-dire pour libérer les voies supérieures aériennes. كذلك عندنا لا سوند اوكسجين ولا لا سوند نازال. مثلا لا سوند اوكسجين ولا لا سوند نازال هذه صدير باش المريض ساعه ساعه يكون يريسبير مال، عنده ديسبني ديفيكولتي ريسبيراتوار ولا كذا، والطبيب يدوموندي ليه لا سوند دوكسيجين. لا سوند دوكسيجين سون سوند نازال جينيرالمون ندخلوها عن طريق الانف، ماهيش لونيت دوكسيجين وماهوش لو ماسك دوكسيجين. لا سوند دوكسيجين سي اون سوند دوكسيجين. درك من بعد نقدم لكم الصور نتاع الدرس هذا كامل. Elle consiste à introduire par le nez, elle consiste à introduire par le nez une sonde jusqu'au pharynx. Son extrémité est multi-perforée, c'est-à-dire l'extrémité تاع la sonde هذه اللي باش ندخلوها la sonde d'oxygène فيها معمرة بالثقبات في la partie inférieure هذه اللي ندخلوها عن طريق الأنف. Mais il y a le risque lorsque l'introduction nasale d'un saignement abondant. C'est pourquoi elle doit être posée par un infirmier ou infirmière compétente ولا compétent. C'est-à-dire la sonde d'oxygène هذه ندخلوها بالعقل bien sûr avec prescription médicale pour ne pas traumatiser les narines, le nez, la voie nasale هذا pour ne pas le traumatiser ou ne pas provoquer un saignement يعني نعدوه يرعى في المريض واللي يجري الانف نتاعو بالدم. دونك نعدوها avec un lubrifiant ونعدوها بالعقل و سي une technique qui est facile ليا. لهنا الحوايج اللي لازم يكونوا واجدين مع لو سون دوجوردي. لازم يكون عندنا لا سورس دوكسيجين. لا سورس دوكسيجين بيان سور لا سورس دوكسيجين تكون عندنا ميورال في الحيط سورس دوكسيجين، ولا تكون عندنا بوتاي دوكسيجين قرعه نتاع اوكسيجين.
باش كي نعدوا للمريض الاكسجين نلقوا الاكسجين. سورس داسبيراسيون بور لاسبيراسيون ou aspirateur électrique, soit source d'aspiration murale ou source d'aspiration appareil aspirateur électrique تمشي بالكهرباء. كوليكتور او بوش اون كا دو سيفوناج، ساعة يقول لنا مريض الطبيب المريض هذاك اون سيفوناج دونك سيجور لو كوليكتور ولا لا بوش surtout pour le son physical. Appareil respiratoire mécanique, l'appareil respiratoire mécanique درك نعطي لكم بعد حين. l'appareil respiratoire mécanique هو اللي تخلي المريض يتنفس تنفس اصطناعي. Le chariot de soins, bien sûr, يكون بحثنا avec le nécessaire, les gants, le lubrifiant, tout le nécessaire يكون حاضر في الشاريو هذا. الكانيول دي غيدال bien sûr باش نعدوه في فم المريض pour ne pas المريض يرجع لسانه en arrière, ainsi que ما يعضش la sonde endotrachéale le malade, surtout le malade qui est inconscient. Généralement, le مريض اللي فاقد الوعي نعدوا له الكانيول دو غيدال يجي في الفم. درك نعطيو لكم بعد حين. هذا باش اول حاجه ما يقطعش لا سوند اندوتراكيال المريض، وكذلك ما يرجعش اللسان تاعو للورا باسكو لو مالاد تلقيه جينيرالمون انكونسيون. l'aspirateur mécanique médical électrique. l'aspirateur médical électrique ثاني لازم تكون موجوده. هذا درس اليوم، نتمنى ان ينال اعجابكم هذا الدرس. كي يكون عندكم سؤال ولا مثلا درس تحقوه ولا كذا تقدروا تعدوا لي في لي كومونتير. ونشكر الناس اللي راهم يشجعوا في القناه. والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.